وزنت عند 3 سمرة وقمت بمشي، قال بيوصلني، قلت لا والله أنا اشتي هوجس، وهم بينهم مشاكلهم وأصحابهم وجزء من البلاد حقتهم موقفة قد لها فترة مانعين عليها. مشيت وطريقي من البلاد نفسها، ويوم دخلتها قلت يقول بداع خلوا من كتب له كتب، اي والله الا وخلوا من بدع له بدع، شاعر محنك ولي هاجسني في الحقب سنان عنان اخذ واعطي وفيني ورع، ولا يمثلني الجاهل قليل الادب، ولا يشرفني اتعرف على اهل الدلع. الله ربي ولا يوجد مع الله رب احد، صمد فرد واحد، كل ما شاء صنع الرزق رزقه، ولو من الرزق منه نضب والمد مده، وله من سوءه انقطع. يقول فواز ناصر كل شيء له سبب، يا أهل الصدف لا تقولوا الصدف في تقع، لولا الغطاء المغمق به مجال الهدب شفنا المقادير قدام الوقايع تقع. ولون راقب صدوف ايامنا عن كثب زادت ثقتنا وزاد ايماننا وارتفع يا اصحابنا، سجلوها لي بماء الذهب وجزعوها على اهل المعرفه كل ساعه لعل يحظى وتحظى النادره بالصخب، دعم المواهب ضروره في زمان الضياع. او انا عرضت الحيد ذي فوق البلاد، قلت ها يا شامخ الحيد ما بال البلاد الصلب وبال ماها ومرعاها وبال الربع، قال اهلها والمشاكل، قلت من ذي غلب؟ قال اهلها والمشاكل، قلت من ذي منع؟ قال الشياطين واجد، قلت وين العجب؟ قال الطمع، قلت من هو؟ قال بكر الشبع، لنا ما اهل المنابر قام اهل الطرب ومات اهل المبادئ، عاشوا اهل البدع واهل الميابر، يحبوا غفلة اهل السلب واهل المصالح يغنوا للصراع عندلع، واهل الميابر يحبوا غفلة اهل السلب واهل المصالح يغنوا للصراع عندلع. وابو لهب مات، وابو لهب مات، لكن عاد هلقى اللهب يشبه ابليس بث مات الهتع، والدواع جعل يده استقامت في الحلوق العطب، جعل من زاد في بعد الحلول الصرع. والله حسيب المتاعب والغطط والكرب والهم والغم والفرقة وجود القطع، زارع الشوك لا يحلم بحبه عنب، ما يجني الزارع الا من ثمر ما زرع. أو زارع الشوك لا يحلم بحبه عنب، ما يجني الزارع إلا من ثمر ما زرع. ويا صاحبي قل على ابليس الرجيم الغضب، لا ريت الاصحاب وجعه والمرض ما افترع، وسو جهدك ولا الحبل المتين انقطب عليك نفسك، وعين من يبى الماء نزع، ولا ترخص النفس في طير دي حد لا هرب، قطع قفا من تعمد قطعك 4 رقع. بمثل بعض المواقف لو يفيد العتب ما سرها يوسف الصديق، فوق الوجع يهون في بعض الأحيان التعب واللغب، وبعض الأحيان لا والله يهون الضلع. ويا صاحبي والله إنك لو قلبت القلب وانفقت عمرك بكله تنبشي المجتمع ما تطلع إنسان كامل، وإن لقيته عقب ما واحد إلا بعيبه شط ولا رقع. افخلك صاحب لو حدا دعس حدود الصحب، مواقفك لك فلا تمسي بذي ما تقع. شل يومك وخذ لك زام جيز العرب وقاضي الأصحاب وانسى بالزيان. الشوع والغرم لا جال غرمك صاحبك في طلب لبيت ووفيت هو لك، لا يجي وانقطع بنك الصحاب خير، وابقى من القبيل كسب وخير الاصحاب ذي لا صاحبه جا دفع. افون ذي لا عوز له صدر ولا لبب، قال احتزم شد باسك كيف اسي وين اقع، وسبعة انعام به ذي لا وعد منقلب ولو عدو فاء ولا قال ازهله، ما سجع مجال سهل المروه والحسب والنسب مدارس العرف، دورها وشوف لك وسع. سلامتكم.